Hi there. Today we continue to answer the second half of test of GEM on Unit 9 for first year secondary English. هنحل الجزء الثاني من اختبار GEM على وحدة 9 في أولى ثانوي. So let's share the screen and do that together. All right. So let's read the passage and then answer the questions. Every mammal needs sleep, as do birds and reptiles such as snakes. يعني كل الماملز أو الثدييات بتحتاج إلى النوم وأيضا مثل الطيور والزواحف مثل زي الثعابين. But what about insects? ماذا عن الحشرات؟ Do they need sleep? هل بيحتاجوا للنوم؟ Scientists have been trying to discover the truth about insect sleep behavior for years. علماء حاولوا يدرسوا سلوك النوم لدى الحشرات لسنوات. Scientists first thought insects did not need sleep. في الأول كانوا معتقدين أن الحشرات ما بتحتاجش للنوم. According to them, the insect brain was not complex enough. إن عقل الحشرة ما هوش معقد أو مركب للدرجة الكافية to need it عشان يحتاج النوم. Scientists said that some kinds of brain activity, like dreaming, were sleep behaviors. وكانوا بيقولوا إن بعض أنشطة الدماغ اللي هي مثلا زي أثناء النوم ده كان بيعبر عن سلوك خاص بالنوم. Insects do not dream. الحشرات ما بتحلمش. So scientists said that they do not sleep. وبالتالي هم استنتجوا إن هم ما بيناموش. They believe that insects rest instead. يعني بيعتقدوا إن الحشرات بس بتستريح. However, new studies have shown that some insects may actually sleep. بعض الدراسات أثبتت إن ممكن الحشرات تكون بتنام بالفعل. There are four types of behavior during sleep. في أربع نماذج من السلوك خلال النوم. First, sleeping. People and animals do not move much. Okay, الأشخاص والحيوانات اللي هي نايمة ما بتتحركش كتير. They have a position for sleeping. بيبقى لهم وضعية في النوم. For example, they lie down. بيناموا على جنبهم مثلا يعني. Additionally, they do not wake up easily. ما بيصحوش بسهولة when hearing noises or seeing light. لما بيسمعوا بعض الضوضاء أو بيشوفوا بعض الضوء. Lastly, they are able to come out of sleep quickly in response to some intense stimulants. وبيقدروا إن هم يعودوا من النوم أو يصحوا لما بيتم إثارتهم بشكل معين. Scientists have now seen similar behaviors in fruit flies. العلماء بدأوا يشوفوا بعض هذه السلوكيات في ذباب الفاكهة. For example, fruit flies become still every night for about 7 hours. ذباب الفاكهة ده بيفضل في مكانه ساكن كده لمدة 7 ساعات كل ليلة. At these times they sit in a different way. بيبقوا قاعدين بشكل معين. Let their antenna drop. بيخلي الأنتنة أو الاستشعار بتاع الذباب ده يتدلى. And do not respond to quiet noises. وما بتستجيبش للضوضاء اللي هي المعقولة. The flies do begin to move around when louder noises are made. لما بيبقى في ضوضاء أعلى بتبدأ بقى هذا الذباب يطير ويروح من مكان لمكان. Scientists think that some insects may have their own unique kind of sleep. وبالتالي استنتج العلماء إن الذباب بيبقى له طريقته الخاصة في النوم. السؤال الأول بقى 17. How did scientists correct answer? Yeah. How did scientists learn that insects sleep? اللي هم عن طريق ال C they watched insects. عن طريق هم وضعوا هذه الحشرات تحت المراقبة. بيراقبوا الحشرات لحد ما عرفوا سلوكها الخاص بالنوم. طيب 18. Which of the following can animals do? هنلاقي إن دي هي الإجابة الصحيحة تشمل كل اللي فات ده. They can eat, they can sleep, they can communicate. يبقى الثلاثة مع بعض. يبقى إذن دي الإجابة الصحيحة. طيب 19.
What do fruit flies do for 7 hours each day? ذباب الفجاه بيعمل ايه لمده 7 ساعات؟ قلنا sleep. ايه؟ بيقعد في مكان كده وما بيتحركش، فده النوم بتاعه. طيب 20. The underlined pronoun at refers to. Okay. Refers to. نرجع تاني نشوف at ديت اللي وردت في القطع اهيت. هو كان بيتكلم على النوم وبيقول ان وفقا للعلماء يعني the insect brain عقل الحشرة was not complex enough مش مركب أو معقد بالقدر الكافي to need it. هو كان بيتكلم على السليب، فهو مش محتاج النوم لأنه هو مش مركب أو معقد. يبقى إيه هنا بتعود على كلمة sleep refers to the word sleep. يبقى the underlined word refers to sleep، يبقى B الإجابة الصحيحة. طيب 21. Why did scientists believe that insects do not need sleep? لأن C insects do not dream. مفيش لها سلوكيات في النوم مشابه لسلوك الأحلام لدى الإنسان أو كائنات أخرى. يبقى هم استنتجوا من كده إن insects do not sleep. في الأول يعني يبقى C الإجابة الصحيحة. طيب 22. The best title for the passage is هنلاقي إن أفضل عنوان للقطعة Insect Sleep النوم الخاص بالحشرات، يبقى إيه؟ Insect Sleep. طيب 23 while sleeping you أثناء ما أنت نايم you never move يعني ما بتتحركش أو حركة بسيطة يعني، يبقى B هي أقرب إجابة وفقا لما ورد للقطعة، يبقى while sleeping you never move. طيب ننتقل بقى لسؤال الترجمة. بيقول أول حاجة from Arabic to English تعتبر المدارس الداخلية حلا مثاليا للطلاب من كافة أنحاء الجمهورية، فهم يقضون معظم وقتهم في المدرسة ويقومون بأنشطة مختلفة بجانب الدراسة. هنلاقي إن أفضل إجابة هي C المدارس الداخلية هي boarding schools are considered an ideal solution to students from all over the republic. As they spend most of their time inside school and do different activities besides study. الجمل الثانية هتلاقي كل جملة فيها كلمة أو حاجة غلط، مثلا إيه entering schools دي مش معناها مدارس داخلية، entering هنا مش معناها يدخل يعني، لا هي boarding بيسموها boarding school، فعشان كلمة entering هنستبعد إيه. برضه بي local schools مدارس محلية، محدش بيسمي المدارس الداخلية مدارس محلية، يعني مدارس داخلية يعني فيها إقامة وبالتالي بيسموها boarding schools يعني فيها مكان مخصص للنوم والوجبات والحاجات دي، يبقى برضو بيها هنستبعدها عشان كلمة local ودي هنستبعدها عشان كلمة inside. أوكي يبقى إذا سي الإجابة الصحيحة. الصحيحة المدارس الداخلية يعني اللي فيها إقامة وفيها إعاشة يعني ووجبات ونوم، وديت اللي بيطلق عليها boarding schools، يبقى إذا سي الإجابة الصحيحة. طب نشوف السؤال 25. A job should not just be a source of money. الوظيفة المفروض ما تكونش بس مصدر للمال. It should also be a path for self-development. تكون طريق لتطوير الذات. A very important factor is to find a job in a field you enjoy. مهم جدا انك تجد وظيفة في مجال انت بتحبه. هنلاقي ان افضل ترجمة او اقربها للجملة الانجليزية هي دي. لا يجب ان تكون الوظيفة مجرد مصدر للمال، اللي هي a job should not just be a source of money، وبعدين قال it should be also be a path for self development، ولكن يجب أن تكون أيضا طريق لتطوير النفس. A very important factor is to find a job in a field you enjoy. ولذلك فإن إيجاد وظيفة في مجال تستمتع به هو عامل مهم جدا، وبالتالي دي هي الترجمة الصحيحة. انما بقى الجمل الثانيه مثلا ايه يجب ان تكون وظيفه مجرد مصدر المال، هو ما قالش كده، ما قال لا يجب مش يجب، يبقى نستبعد ايه عشان ما جابش النفي. طب بي لا يجب ان تكون وظيفه فقط مصدر للدخل، طيب وبعدين مصدر للمال، ولكن يجب ان تكون ايضا حمام لتطوير النفس، هو ما قالش كده، هو قال باث هنا مش معناها حمام بمعنى باث اللي هي بي فور بوك، لا باث هنا معناها طريق
تطوير الذات، وبالتالي فإن بي غلط، أنا استبعد عشان كلمة حمام دي. طيب سي، لا يجب أن تكون الوظيفة فقط مصدر للمال، ولكن يجب أن تكون طريق لجلد الذات. ما قالش جلد الذات، هو سيلف ديفلوبمنت معناها تطوير الذات مش جلد الذات. تمام، يبقى بالتالي دي هي أفضل إجابة للجملة الإنجليش. فإحنا بنقرأ الجمل كل واحدة كويس، هنلاقي مثلا مرة كلمة مكتوبة غلط، مترجمة غلط، أو النفي ما جابوش مثلا، أو حاجة منفية جابها مثبتة، أو مثلا زمن عامله مترجمه غلط، مضارع هو مترجمه ماضي، أو ماضي مترجمه مستقبل، إلى آخره. طبعا بيجيب لي في آخر الامتحان جزء خاص بالكتابة، بيقول إن هنا عايزين نكتب موضوع عن Has technology improved our world and our lives؟ هل استطاعت التكنولوجيا تحسين عالمنا وحياتنا؟ يبقى انت هتتكلم عن التكنولوجيا. قبل ما تبدأ تكتب لازم تقول 3 أفكار متعلقين بإزاي التكنولوجيا حسنت من حياتنا ومن العالم. لو انت مش شايف كده هتقول لا، التكنولوجيا مثلا لم تحسن من حياتنا ومن العالم، لو ده الوضع يعني. لكن في الغالب التكنولوجيا لها استخدامات يعني في مجال تحسين حياة الإنسان. مثلا تكنولوجيا أنتجت لنا الطائرات، والطائرات جعلت المسافة بين الدول وبعضها قصيرة والسفر مريح جدا. دي مثلا حاجة التكنولوجيا خلت فيها حياة الإنسان أفضل. ممكن تتكلم على التكنولوجيا مثلا في مجال التعليم، الإنترنت. إحنا دلوقتي بنتواصل مع بعض عبر مثلا اليوتيوب، في فيديوهات تعليمية، في مواقع اي دي يو زي ما بيسموها educational websites بتساعد الطلاب في عملية التعلم، بالذات في مجال اللغات الأجنبية زي الإنجليش وغيرها. فدي بقى حاجة ساعدت التكنولوجيا الإنسان في تطوير حياته والناحية التعليمية من حياته. ممكن نقول فكرة أخرى أن التكنولوجيا مثلا ساعدت الإنسان أيضا في مجال النقل الداخلي داخل البلد، في الوقت أندر جراوند، وفي سبيد ترين أو بيسموها بوليت ترين، القطار اللي هو الطلقة أو السريع جدا، أو المترو أو الأندر جراوند، خلى يعني تنقل الناس من مكان لمكان داخل المدينة، حتى أماكن بعيدة داخل المدينة، بقى موضوع سهل ومريح، very comfortable. يبقى برضه في مجال المواصلات الداخلية، وقلنا المواصلات الخارجية زي ما بين الدول عن طريق الطيران. ممكن نقول فكرة أيضا في التكنولوجيا إزاي يعني خلت حياة الإنسان أفضل. إحنا اتكلمنا مثلا في مجال التعليم وفي مجال المواصلات، ممكن تتكلم في مجال التجارة مثلا والأموال. ممكن تقول اللي هو الإيه، في مواقع دلوقتي a lot of websites dedicated to trade، اللي هي electronic trade، التجارة الإلكترونية، أو buying and selling things. عايز يعني مثلا تطلب منتجات كتير، products أو items، سواء cloth أو cars أو almost anything، الوقت ممكن تطلبها عن طريق مواقع زي Amazon أو علي بابا اللي هو الموقع الصيني، أو مواقع أخرى مشابهة في الدول المختلفة. يعني أصلاً أمازون لها فروع في معظم الدول، ممكن تطلب من خلالها a lot of items and products وتجي لك لحد البيت. يعني فده حاجة very convenient وخلت our lives much better. فممكن بقى الأفكار ديت كل فكرة نخليها في باراجراف أو فقرة ونعمل لها تطوير أو development، بمعنى إن تحت كل فكرة بتجيب أمثلة مثلاً إزاي التكنولوجيا ساعدتنا في مجال الاونلاين اديوكيشن، او في مجال الكوميونيكيشن اللي هو مش التواصل، لا الترانسبورت، انا قصدي ترانسبورت اللي هو المواصلات، سواء الخارجيه عن طريق البلينز والطائرات، او الداخليه عن طريق مثلا المترو او اندرلاين اندر جراوند مترو اند سو اون. وقلنا اخيرا في مجال الالكترونيك تريد، باينج اند سيلينج ثينجز عبر حاجات او مواقع مثلا متخصصه زي الامازون او علي بابا، او في مواقع شخصيه كتير زي مثلا موقع expatriates.com، وفي دول كتير فيها مواقع تانية كتير مثلا او ال اكس، لو عايز تبيع او تشتري حاجات سواء مثلا ايتمز، بايك، بايسيكلز، كارز، هاوسز، منازل، ابارتمنتس، شقق، الى اخره. بتلاقي مواقع زي او ال اكس، بتلاقي مواقع مشابهة برضو، الوسيط مثلا وغيره، بتساعدك انك انت تشتري او تبيع حاجات خاصة بيك. لو احنا في كل فقرة كتبنا فكرة من ديت وجبنا عليها امثلة، يبقى احنا كده عملنا موضوع كويس. يبقى قبل
ما نبدأ في كتابة أي موضوع يا جماعة لازم نفكر الأفكار الخاصة بالموضوع، وبعدين نبدأ كل فكرة نطورها في فقرة، وبعدين آخر حاجة خالص بعد ما بنلاقي إن الكونتنت أو المحتوى اللي إحنا كتبناه متعلق تعلق وثيق بالموضوع اللي هو عايزني أكتب فيه اللي هو التوبيك، أراجع بقى من ناحية الجرامر والسبيلنج والبانكتويشن بحيث ما يبقاش فيه أخطاء كتير في الجرامر والسبيلنج، فآخد الدرجة النهائية. أتمنى التوفيق للجميع، وتابعونا في الفيديوهات القادمة. ممكن نحل أيضا اختبارات أخرى ونراجع على أجزاء تانية من المنهج. Thank you.